تحصیل ہوا دی گرم لڳی، محسوس کریں میݙی آغوش۔ جے ہیل ہوا دی گرم لڳی، محسوس کریں میݙی آغوش۔ میݙے روح دی گرم ہواڑ کنوں بچ ونڄیں ٻلدی بھا ہوشا۔ وے تیکوں علم ہونجے ایہے حال ہوون، ایہو سر تے سخت گناہ ہوشا۔ ݙینہہ محشر خلق دے منصف توں نہ بچ سڳسیں نہ راہ ہوشا۔ میں اپݨی بزم فکر دے نوجوان شاعر عبدالرحمن شہزاد کوں سٹیج تے دعوت کلام ݙیساں۔ تاڑی نال استقبال کریسو، محبت دے نال۔ حاضرین مشاعرہ السلام علیکم۔ تئیں من مرضی دا راج کیتے، تیکوں ہݨ لغام ضروری ہے۔ تیݙے اکھیں وچ اکھ پا ٻولݨ، میݙا اے پیغام ضروری ہے۔ ہݨ لڑݨا بھڑݨا حق منگݨا، اڄ سرعام ضروری ہے۔ میݙے سوہݨے شہر بہوئے دے وچ تحصیل دا قیام ضروری ہے۔ اور ساݙے حق کوں غاصب غصب کیتی، نہ شوخی پا اساں حق منگدوں۔ اساں حق دی خاطر مر مٹسوں، ہے ڳالھ صفا اساں حق منگدوں۔ کہ تئیں من مرضی دا راج کیتے، تیکوں ہݨ لغام ضروری ہے۔ تیݙی اکھیں وچ اکھ پا ٻولݨ، میݙا اے پیغام ضروری ہے۔ ہݨ لڑݨا بھڑݨا حق منگݨا، اڄ سرعام ضروری ہے۔ میݙے سوہݨے شہر بہوئے دے وچ تحصیل دا قیام ضروری ہے۔ اور ساݙے حق کوں غاصب غصب کیتی، نہ شوخی پا اساں حق منگدوں۔ اساں حق دی خاطر مر مٹسوں، ہے ڳالھ صفا اساں حق منگدوں۔ اور زندگی ہے اداس کیا جیسوں، رہ نی جیوݨ دی آس کیا جیسوں۔ تیݙے رستے تے شام تھی ڳئی اے، تھی سڳیا نئیں کراس کیا جیسوں۔ رابطے کوں بحال کر آیاں، ساری سنگت کوں حال کر آیاں۔ کئی بہانے تے ول رٹھا لڳدے، جیندے در تے مجال کر آیاں۔ اور ترٹ موئے ہیں تیݙی تانگھ دے وچ ڳئے دل جو ترٹ توں نئیں آیا۔ تیݙے رسݨ دے میہݨے جھل جھل ڳئے، بھرے زہر دے گھٹ توں نئیں آیا۔ تیݙی ملݨ دی تانگھ بقایا ہئی، ڳئے ساہ ول گھٹ توں نئیں آیا۔ شہزاد کلہیپے مار گھتے، میݙے نال دا جٹ توں نئیں آیا۔ اور ݙینہہ ڈھلے شام تھی ڳئی ہے، زندگی وی تمام تھی ڳئی ہے۔ ݙینہہ ڈھلے شام تھی ڳئی ہے، زندگی وی تمام تھی ڳئی ہے۔ تیݙے شہر اچ کھاں نہ وکدیں ہوئے، جندڑی شودی لیلام تھی ڳئی ہے۔ اور کتبے ساݙے وی یار مس ڳئے ہن، قبر ساݙی بے نام تھی ڳئی ہے۔ اور مزاج بدلین حسین لوکیں دے، مزاج بدلین حسین لوکیں دے، عادت رسݨ دی عام تھی ڳئی ہے۔ اور میݙے اندر انا پرستی ہے، خلق در دی غلام تھی ڳئی ہے۔ ݙینہہ ڈھلے تاں شام تھی ڳئی ہے، زندگی وی تمام تھی